ڪجهه ناهي، ڳالهه ٻڌ منهنجي. هي ڏس، مان به اهو ئي آئيڊيو سوچيو آهي. ڪهڙو آئيڊيو؟ اڙي منهنجا ڀاء، ٻڌ ٻڌ، ڳالهه ٻڌ، ڳالهه ٻڌ. هيڏي اچ، هيڏي اچ، هيڏي اچ. ڪجهه ناهي، مان نارمل آهيان. ڳالهه ٻڌ، مان اهو سوچيو آهي ته ڇو نه اسان پنهنجي فيملي سان هڪڙو پرينڪ ڪيون. اڙي هو جيڪي اچڻ وارا مهمان آهن انهن سان. اڇا. ۽ هن ۾ مون کي تنهنجو ساٿ کپندو آ. ها، حڪم ڪر. پوء پاڻ ٻئي ملي ڪري هنن سڀنين کي ڊيڄارينداسين ۽ ڪاڏي ويو منهنجو فون؟ ها. ۽ وڊيو ۽ ولاگ ٺاهينداسين. ولاگ ٺاهينداسين ۽ فون کي پاڻ ڪٿي لڪائي ڇڏينداسين جيئن هنن کي خبر ئي نه پئي. ۽ فون توکي لڪائڻو آ. ڪيمرا سيٽ ڪري فون کي لڪائي ڇڏڻو آ. پاڻ کي هنن کي ڊيڄارڻو آ ۽ هن جو نالو جيڪو پاڻ ٽائيٽل رکنداسين، ٽائيٽل رکنداسين هارر فيملي پرينڪ. ٺيڪ آ، پر مون کي نه ڊيڄارجانء. مان خبر اٿئي تنهنجو ڀاء رات جو ڪتن جي آواز مان ئي ڊڄي ويندو آهيان. خبر آ مون کي، خبر آ منهنجو ڀاء. توکي ٿوري ڊيڄاريندم، تون ته منهنجو ڪرائيم پارٽنر آهين نه. پوء صحيح آهي.